اذا اسرائيل او امريكا باكر مثلا قرروا لا سامح الله يستهدفون موقع كذا، يستهدفون شخصية كذا، شنو اللي عندنا؟ يطلع يفشر عليهم هو يعني. الله يجوزك جهنم. ها؟ الله يجوزك جهنم، قول امين. يجوزك، تتجاوزها تدخل الجنة، ما بتتزوجك تتجوزك. امين، عبالي زوجي الجنة، بغيت اموت. السلام عليك يا شيخنا. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا وسهلا بك في برنامجنا كيكو ميكو. عندي سؤال يحيرني وأريد منك فتوى يا شيخي الكريم. تفضل يا ابني، وما هو سؤالك؟ إذا استطعنا أن نحرر فلسطين، هل يجوز ركوب الإسرائيليات إذا استطعنا أن نحرر فلسطين، هل يجوز ركوب الإسرائيليات والتمتع بهن لأنهن سبايا؟ إن استطعت أن تحرر فلسطين تعال اركبني أنا. يا اخي ضحكتهم مع بعض mix غريب والله، صوت ديناصور يطلع. اسمع مرسال مرسال. الشيطان من يريد يوسوس الواحد راخي. ما عندي سيارة. افتح التلفزيون وحط على أغاني وتفرج الرقص الشرقي والغربي دقوم. ماكو كهرباء مقطوعة. دقوم اشرب غير جو. ربك تحت صدق انا ما عندي اكل، تقول لي دقوم روح اشرب. بيع البيت واشتري سيارة واشتري مولدة وروح اسهر وتيح وتونس، او انعل ابو الراح لابو الاجا. وك هو البيت ايجار وما دافع صار شهرين، تحكي صدق انت؟ ولك تقوم بوق انهب وعيش حياتك وتونس. هي الحكومة باقت كل شيء، منين ابوك؟ ولك خبلتني، حافظ المعوذتين؟ اي حافظهم، اقراهن خلينا ننقلع من خلقتك. عن هذا مسبح، هي مي هون مي، فالشاطر بيجي بيفكر انه هون في شيء بلور او شيء بيدعس، بيجي داعس بالمي. شوف مثلا ها دعس. ونقول الو. الو، منو؟ شلونك؟ حياتي، شلونك؟ شلونك؟ السلام عليكم، هزة أرضية تضرب عاصمة بغداد، سنعود بعد قليل. نعم، منو انت؟ صدام حسين المجيد، رئيس جمهورية العراق والقائد العام للقوات الشرطة المجاهدة. والنعم. عافية عافية، بعد قلبي. شنو شغلك؟ والله قاعد. عاش ايدك والله، شغله محترمه. قاعد. شو؟ ها؟ ماكو نوم من العشيات للصبح. هاي بس نوم. إيه، بس نوم. ليل ونهار. شو وين تروح؟ يا عراقي لزمه يريد يصير الرئيس. اتمنى اقعد الصبح اصير اني رئيس دولة، منيتي انا قلت. والله اخوان ويومين بس يريدها يومين، ما اعرف ليش محددين يومين. عمي شو تسوي اذا صرت رئيس وزراء؟ اقعد الصبح انا رئيس دولة، اكبر محرقة بالتاريخ اسويها بالعراق، الزم الشعب كله حرقه. هوب اللجنة اللجنة اللجنة، كفه كفه.